आपके सामने आते रहेंगे। अल्लाह तबारक व तआला हम सबको इस फल की कदर करने की तौफीक अता फरमाए, और जो लगे हुए इस फल की खिदमत कर रहे हैं अल्लाह ताला उनके हौसलों को बढ़ाए, कुव्वत अता फरमाए, हिम्मत अता फरमाए, और अल्लाह तबारक व तआला उनकी खिदमतों को बेहद तौर पर कबूल फरमाए। साहब तशरीफ लाए हुए हैं आप उन बातों को सुनेंगे। मैंने तो ऐसे ही चंद बातों की जरूर शरीफ पढ़िएगी। وعلى آل سيدنا مولانا محمد وسلم عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم تلك آيات الكتاب المبين. إنا نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. وإن كنت من قبله لمن إنا أنزلناه قرآنا عربيا لعلكم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن
نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا يا نعم. إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. ما شاء الله ما شاء الله. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. إن الشيطان للإنسان عدو
وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل كما أتمها على أبويك من قبل كما إن ربك عليم حكيم لقد كان في يوسف وإخوته إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة
مقام الصلاة. قالوا يا
तो खामोश हो बैठने के बारे में जो पढ़ा जाएगा, बिल्कुल आवाज नहीं आएगी किसी की, तो बात करते हैं वो क्या लेना है, क्या पढ़ा ही जाएगा। إياك نعبد وإياك نستعين
اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے اور آپ کو صحت و عافیت سلامتی نصیب فرمائے۔ ابھی طلبا اطمینان اور سکون کے ساتھ تھوڑی دیر اور بیٹھے رہے۔ ہمارے مہمان خصوصی جو جامعہ مظاہر سہارنپور سے تشریف لائے ہیں، میری مراد جناب حضرت مفتی محمد انیس الرحمان صاحب، ہمیں ان سے کچھ ناصحانہ کلمات اور تلاوت کلام پاک سے محظوظ ہونا ہے۔ آپ سبھی بیٹھے رہے، بس تھوڑی سی ایسا کام اور باقی ہے۔ انشاءاللہ العزیز یہ پروگرام بہت جلد پائے تصویر کو پہنچ جائے گا۔ جناب حضرت مفتی صاحب تشریف لائے اور اپنے کلمات حسنات سے مستقبل نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ محترم بزرگوں، دوستوں، حضرات اساتذہ کرام اور عزیز طلباء، حضرت مولانا الحاج قاری عبدالرؤوف صاحب دامت برکاتہ ان کی تلاوت کے بعد ہندوستان میں سے شاید کوئی اور بھی تلاوت کرے، توجہ لگے۔ اللہ تعالیٰ نے اپنی مہارت سے عمل کا
भाई ये शरीर बात मस्जिद का मैं से बात करा सकती है